جی السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا بھرا قدیر شجاع آبادی۔ اڄ موسم وی سوہݨا ہے، بادل وڄدے کھڑن، گرجدے کھڑن، تے ہک نکا جیہا ݙوہڑا وی یاد ہے کہ ایݙوں جھڑ دی گج گج تھئی اے، میں آکھے دلبر آ ویسی۔ کٹی دیسی گھیو دی چوری میں، میں آکھے دلبر کھا ویسی۔ چلو ڈھول نی آندا کوئی ڳالھ نی، میݙا قاصد چوری چا ویسی۔ میکوں اے خبر قدیر نہ ہئی، اوندی تانگھ میݙا گھن ساہ ویسی۔ دوستو، میں اڄ موجود ہاں اپݨے گھر دے وچ، تاں میں دوستو کوں ݙسݨا چاہنا کہ میݙے گھر دی جیڑھی فصل ہئی، جیڑھے انار ہن، انار تھی ڳن تیار تے کجھ تھی ڳن بیمار۔ ہیں حوالے میں ڳالھ مہاڑ کرنی ہے، دوستو کوں ݙسینا۔ ماشاءاللہ ݙیکھو دوستو، کوئی جیڑھا دوست یعنی کہ ایں شعبے نال تعلق رکھیندا، میکوں ݙسیسی کہ اے جیڑھا میݙے گھر دا انار ہے نا، اگر کیمرہ مین کلوز تھوڑا جیہا تہاکوں ݙکھا گھنے، تاں اے ݙیکھو دوستو، ایکوں پتے اے بیماری ہے یا بھاویں پکدا پئے، کیونکہ میݙے گھر پہلی دفعہ فصل تیار تھئی ہے نا، تاں اے ݙیکھو، اے جیڑھے انار ہن سارے تقریباً ایویں ہی ہن دوستو۔ اے ݙیکھو، اے دوستو سارے انار ایویں ہن۔ تاں میں ݙسݨا چاہنا دوستو کوں کہ دوستو کہ کیا اے واقعی بیماری ہے یا انار پکدا پئے؟ اے میکوں دوست ضرور ݙسیسو۔ ماشاءاللہ ݙیکھو تہاݙے سامݨے اے ساݙے جیڑھے انار ہن ماشاءاللہ اڄاں لڳدے پئن دوستو۔ جئیں جئیں اے انار کھاوݨے ہن، ساکوں کمنٹس کرے، تاں تلے اپݨا موبائل نمبر لکھے تے پتہ ایڈریس کرے۔ انشاءاللہ میں اتھوں کنے ول انہاں کول بھیج چھوڑیساں TCS کر کے، کیونکہ میرے مطابق ہک ہک سارے کوں انار آ ویسی۔ کیوں قیمتی انار ہوندے ہن، تاں ساݙا قیمتی انار ہے۔ میݙا بھرا لالا مرید گل جیڑھا ڈاکٹر صاحب ہن، او وی ݙیہدے ٻیٹھے ہن۔ انہاں میکوں فرمائش کیتی ہے کہ قدیر شہباز صاحب انار ضرور کھویسو۔ ڈاکٹر مرید گل صاحب انار تیار ہن، تاں ول کݙݨ آندے پیو ساݙے کول؟ سو ہمیشہ مریضاں دا علاج کیتے۔ کوئی ہومیوپیتھک دا علاج ݙسو ہا۔ میں ذرا اناراں کوں والی میں تھوڑے جیہے لاواں چا تے ول تھوڑے جیہے انار میرے ٹھیک تھی ونڄن ہا۔ تاں میں آکھیا دوستاں کوں اڄ تھوڑے جیہے ݙکھا گھناں انار، تے موسم وی ہے، تاں اپݨا خیال کریسو۔ تہاݙا بھرا قدیر شہبازی، اللہ سوہݨے دی امان۔